جی مہربانک، اینو نا مجلس ٹی ہرا ٹاپک، ہرا سرحال ءِ ایسوننک او عید ءِ۔ یقیناً مہربانک عید نا خوشیک زیات مریرہ اور دعا ہم ہندادے کہ ہمیشہ کہ ارے نما و ننا زند آتیٹی کہ ارے دا خوشیک برجا مریرہ۔ کہ مہربانک خصوصاً بلوچستان قبائلی ءُ صوبہ سے اور قبائلی آ صوبہ ٹی کہ ارے عید کہ ارے اڈ تننگک، اونا کہ ارے ای پاوہ اسہ جتاؤ کہ ارے چس اسے، اسہ کہ ارے جتاؤ کہ ارے چاگڑد اس جوڑ مریک، اسہ کہ ارے جتاؤ یعنی چاگڑد ماحول اس کہ ارے خننگک، نظر بریک، ہرا اسٹ کہ ارے بھاز کہ ارے زیبا ءِ۔ کل آن مست مخلوق دنکہ پگہ کہ ارے عید ءِ تو نن اکن تے یعنی شام اکن نن اکن مخلوق کہ ارے کائک تینا کہ ارے پچ و پوشات آتا بندوبست ءِ کرے، اگہ وختی کرین ٹھیک ءِ، اگہ وختی کتنے تو تینا پچ و پوشات آتے کہ ارے برابر کیکک، چوٹ و بوٹ و صدری و دستار، چندی ننا ہرا کہ عید نا خصوصاً کہ ارے پچ و پوشات تا ضرورت ءُ اوفتا کہ ارے بندوبست کننگک۔ اوکان گڈ کہ ارے مخلوق کوشست ہندا کیک کہ مہمان نوازی، انتئے کہ بلوچستان مہمان نوازی ٹی کہ ارے بھاز مون مستی ءِ۔ تو مخلوق کہ ارے بسکوٹ اکو، چندی قسم نا بسکوٹ اکو، چندی قسم نا کہ ارے خشک ہرا میوہ غاکو، اوڑتون اوار کہ ارے شنگر اکو، مٹھائی کو، میچہ غاکو، چندی کہ ارے کیک اکو، مخلوق دا گڑاتے ہلیکک اور داڑتون اوار کہ ارے مخلوق کہ ارے کوشست کیک کہ ہندا نن کہ ارے جاگہ نا جاگہ سن کہ ارے ترتیب ہندا مریکک کہ ننا ہرا کہ خوراک آکو، خصوصاً دنکہ کہ ارے خرود مسک، خرود نا کہ ارے جتاؤ چس اسے، خرود نا ہرا کتخ ءِ، خرود نا بندوبست کننگ اور کہ ارے گون نا کہ ارے بندوبست کننگ، گون نا کتخ نا ہم کہ ارے جتاؤ اسہ چس اسے، انتئے کہ خاصنگا دے کہ ارے خرود نا کتخ مسک، گون نا کتخ مسک، اوڑتون اوار کہ ارے سجی مسک یا کس اس تون لاندی ارے تو لاندی مسک، روسٹ نا بندوبست کرے، دا گڑاتا کننگک۔ اور تو اوار اینو پگہ جدید دور ءِ، چندی ہرا کہ بوتل اکو اوفتا کہ ارے بندوبست مریکک۔ دا کل انت اس کن؟ دا کہ ارے مہمان نوازی کن، تاکہ کس اس اراغا بریکک عید مبارکی کن تو کہ ارے او ہندن ہنپک، دا گڑاتان کہ ارے ضرور گڑاس نہ گڑاس ہلے، یا کہ ارے نیمروچ نا ارغ آ ساڑی مرے، یا کہ ارے نن نا کہ ارے ارغ آ ضرور ساڑی مرے، اگر ساڑی مفک تو دا بسکوٹ یا کہ ارے خشک میوہ غاکو دافتان کہ ارے او ضرور ہلے۔ تو مہربانک دا ننا بلوچستان نا کہ ارے عید نا کہ ارے زیبائی ءِ۔ تو ہندن کہ ارے عید نماز کن کہ ارے نرینہ غاک پیش تمرہ، عید نماز آن، یعنی کہ مسجد تا پارہ، عیدگاہ تا پارہ کہ ارے کارہ نماز کن، یقیناً کہ ارے اسہ جتاؤ خوشی، اسہ جتاؤ کہ ارے چس اسے، ننا مسجد کہ ارے، اللہ اکبر، ننا مسجد کہ ارے پر مریرہ، عیدگاہک ننا پر مریرہ۔ اور ہندن کہ ارے مخلوق واپس بریک قبرستان تا پارہ، ہر کس بریک اوڑ کہ ارے دعا و فاتحہ کیکک، اوکان گڈ اراتا پارہ مخلوق بریکک تینا ارا اور اوڑتون اوار کہ ارے تینا سیال آتا، تینا ہمسایہ و سنگت و ساتھی تا پارہ کائک عید مبارکی کننگ کن۔ دا سلسلہ ہندن کہ ارے مسہ چار دے اسکان کہ ارے برجا مریک، اسہ ایلو نا اراغا ہننگ، دعوت کننگ اور کہ ارے دعوت والا سلسلہ غاک کہ ارے ہندن برجا مریرہ۔ اور چناک کہ ارے خاص دا دے کہ ارے بھلا تا پارہ ہروک مریرہ۔ عید نا دے کہ عیدی انتئے کہ پارہ کہ عید چنا تا ءِ تو چناک عیدی تینا ہلپس، دا تو ہچ مننگ کننگ کپک۔ چناک تینا عیدی ءِ کہ ارے ضرور ہلیرہ۔ ہاں، کبینی نا اسہ کہ ارے، اسہ یعنی کہ کبینی نا اسہ ہندنو کہ ارے بوجھ اس یا وزن اس یقیناً ارے، ولے چناک کہ ارے ضرور تینا خرچی ہلیرہ، چناک کہ ارے کٹ کٹ جیب ئنا پارہ یا کٹ کٹ ہمو بندغ نا پارہ ہُررہ، ہمو وخت اسکان ہرا وخت اسکان کہ ارے چناتے خرچی ملتنے، چناتے خرچی ملوئے گڑا چناک الور۔ ایہن کہ ارے ہراڑے ہم کہ ارے اگر مون پہ مون مسک یا ملاقات مس یا جاگہ سا خننگا تو ضرور ہُررہ، خاص کہ ماماک مسر، کاکاک مسرک یا کہ ارے ننا ایلو سیالک مسرک، اوفتا بھلاک مسرک، تو دا کہ ارے لازمی تینا خرچی ءِ ہلیرہ۔ خرچی ہلیرہ، اوڑتون اوار کہ ارے مہربانک نن ہُرن کہ ننا مخلوق نا، ننا صوبہ نا زیبائی نا نن ہُرنک کہ عید نماز آن مست ننا گلی ءِ کرے کس اس ضرور خلیکک، ٹک ٹک مریکک، توار بریک اور ایڑے کاس ضرور کرے اسہ چناس نا دوٹی اسہ پلیٹ اسے اوٹی کرے میچہ، میچہ غاتا زی آ کرے بورہ غاک شاغوک، اگہ دون اس سی ارے تو اونا کرے یقیناً ہمو خوشبو، ہمو گند کرے ارا اسکان کرے رسینگکک۔ تو دا ننا کرے مہر ءِ اسلو نا اراغا کرے ہنینو گڑا دننگ۔ اور دعا ہندادے رب پاک آن کہ دا ہنینیک ہمیشہ کن کرے برجا مریرک۔ اور کرے کنا پاران یعنی کہ علی سمالانی نا پاران اور ایف ایم 96 سنو بلوچستان نا پاران نمے کل ءِ کرے عید مبارک مرے، ایڈوانس اٹی کرے عید مبارک مرے۔ رب کائنات مدام ہمیشہ زند نا نما کرے ہر ساعت ءِ کرے ہندن مرے دنکہ کرے عید نا خوشیکو۔